السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیریت؟ میں تہاݙا اپݨا محمد زبیر، دوسرے چینل تے بہت سرائیکی ولاگ۔ آج شاہ صاحب سلام، پہلے سپیشل سلام تھی ڳیا، سلام کرݨ دوستاں کوں۔ باقی میرا سلام تھی ڳیا، باقی دوست امید کرݨا سارے ٹھیک ہوسن۔ اڄ شاہ صاحب ہک تہاکوں اہم پیغام ݙیوݨا چاہندے، سب توں پہلے او پیغام ݙیکھو، پھر ویڈیو اڳتے سٹارٹ کریندے ہیں۔ تے شاہ صاحب دوستیں کوں پیغام ݙس، کیڑھا پیغام میں تہاکوں پیغام ݙیوݨا چاہنداں، سر گنجا نہ کرو، وال، سر گنجا نہ کرو، وال پٹ گھنسن کاں۔ سر گنجا نہ کرو۔ چٹے تھئے ودن کاں؟ ہاں، چٹے تھئے ودن، سر گنجا نہ کرو۔ تساں شیدے دا پیغام سݨ گھدے، اے پیغام کوں تساں کیا اگنور نہیں کرݨا، تساں اے پیغام کوں ایکسپٹ کرݨے، اپݨی اندر دے وچ رکھݨے، کیونکہ گنجا نہیں تھیوݨا، گنجے تھیوݨ دے باوجود اے کہ گنجے دے اتے کاں پٹ پٹ کے 2024 لکھ کھڑسن، کیونکہ آخری سیریل ہے 2024 دا۔ باقی شاہ صاحب گانا گنجا کر گھنسن کاں، چٹے تھئے ودن۔ او ٹھیک ہے، او پیغام انہیں کوں تھی ڳیا۔ ہݨ باقی پیغام دی ڳالھ ہے تے نیکسٹ ویڈیو سٹارٹ کر، اڄ کوئی سݨا کجھ انہاں کوں۔ کوئی سرائیکی شعر کوئی بھلا سݨا انہاں کوں۔ کوئی شعر فرمائش کرݨ دے پئے وارث۔ سݨا۔ کیڑھا سݨا؟ ہݨ جیڑھا شعر سݨا پیا سݨا او۔ کاں چٹے تھئے ودن۔ او نہ یار، ٻیا شعر جیڑھا ہݨ سݨا پیا تو کیڑھا ہئی؟ کیڑھا ہئی؟ ہݨ جیڑھا سݨا بیٹا۔ کیڑھا؟ کوئی سݨا، ہاں، کوئی سݨا، اچھا، کوئی سݨا کوئی۔ کیڑھا؟ کوئی سݨا، توں اپݨے اوقات جیڑھا ہے او سݨا۔ توں اپݨی اوقات تے رہ، اپݨی زندگی بر نہ کر۔ ہاں۔ اساں پیغام ݙیوݨا چاہندے ہیں، توں اپݨی زندگی بر نہ کریں۔ واہ شاہ صاحب برانڈ، واہ شاہ صاحب برانڈ، واہ شاہ صاحب برانڈ۔ زندگی بر نہ کریں، توں اپݨی دکان چلا۔ اور سارے شاہ صاحب کوں سلام بھی کریسو۔ 2024 چ بݨی ہے مخصوص بندہ ہے اور بہت قیمتی بندہ ہے، بڑا ملنگ بندہ ہے، درویش بندہ ہے۔ باقی دوستو، ساݙی ویڈیو تھی ڳئی اینڈ، انشاءاللہ نیکسٹ ویڈیو کی طرف اساں ملسوں۔ پہلے پہلے ساݙی ویڈیو کوں سبسکرائب کرو، چینل کوں، ویڈیو لائک کیتی ونڄو۔ ہائے واہ شاہ صاحب، باقی لو you تھی ڳیا، ویڈیو دی کریندے پئے اساں اینڈ۔ ملسوں اساں نیکسٹ ویڈیو طرف۔ اوکے، اللہ حافظ۔